سلام زخبركم تخاتاتلت لب ولد زانتا نغستي قنياتكم سلام زعسلو نيرو خون داتا تسفخو نابنايلو مزغزل كفال كبلكم نغستي مبل 126 كفال نانا قرز بهلاي سحابكن بطعم صبو قال انت زيل نابدقاسي كملاسيا وا انتي كدا ساعات دقاسي اخل اندي كساب حج زي دقسكي اخي لمبر نخدقس اندي كدالو صنيحه ولا دقالاتو فقراويانا ينبرو دمصو بمسمع طرح غسغسنا بلت كنفرا انارمططت ملستلو علالو يمقر كقارصو دلا يكونن انتخونه دقيسو كم صنح ذكراتيا مدقسي مخنيات سرح صيقو وعيلو امونغو نخعرف كم دقسه غيرا دمدمتون حما تسمعان سلازي تسكيفا تفانوتون موبايل عصوتون هاندبت بز مصي زيبلوتو صموا تصعنا كبدت صموا ممليسو وسخه كمونغو دقاس تبارا بيركو تمليس دويللي اذا مالت ابلبس قالفولي بوتالن مالتي حقي ننبسا اصانانعتا انتخونه قلطيفو دقاسا وسدان اب حساب توحيد ان نوح زباله ساعات اب صالون كوف بلت بتكال لوك موبايلو ناي دول دمص كتسمع كلا اب هلم زباله دقاسيو سطيمو نيرو كساب عينو قاحيلو نفسو زبارابر اتا دول تودت دحرك اندي عطيتي ايدو سديدو مننت دوالي ترايو اب كمز كوناتات كلو ني إيريك انت زي كوينو نخال نخبل فقادنيا يكونن كابت تسبيت وصاي دواليت ليزا مخانا مسرعيو هاندبت ملؤ بملؤ تبارابرن عينتو قلح بلن تمليسو دوللان أبقال كفال بقى تحنقلو كمز أقداس نقر طفئ زنبرا مو تبارابيرو برقحت اللخو زبلو زلو كوينو تسمعو تدواويلو مسودو رؤسو أب تحت متر أسكبرو كمزي نحاده كابت حاد أبليسو حالفا زقبر عينت سبا يكونن سلازي أبتاكم زي رأيلا كولادوسكوب زسرح أبليزا بصيحقن مودعتا زي بلو حالفا نخقبر لا قلخ قصص جمرا كوينو تسمعو نصبحيت نوكو ساعات قصرنا مخالو ليزا تسات ولا دا تصلي وايمبر حماما كاب سرح زسانا خلا كويني تسمعان دمص اكام ملحتاتو استبغسه نختزارب تسحق زلايو امسيلوا اما تغرمت اب حدا ليت معرك ندو لوطي اي تصبيت تمال ليت دا انت يغاطي مديو انت مالتكيو ليزا نحطو اما بحطو انا ملست حفرت تسمعوا قص اكاب عينتي اما كولتو دمصلوك نخسمع الى كم زحمنكو ولا انتم متكو فصيم يا زي نغرا اما زحل سحاق بچق بلا تمال انتي كم زغاطمه غمتات علوايو قص تحغاغازي تحاسي زي كل مدنقص قصيو نلوك كدوللو دو إيه أنا لويس روحناكي أنت أسيت حفر نبعلو زود أسرح يكو زلوه ما عسد أيو ركب لكون معاركن دو دلديلو أما نمرسي ليزا كم تطباقنت حسيبا حتى تتا حتى وقت نبلتناي مفرام ساعتك حالفنا نخيد ليزا إنها تزاربت سعالت متان خالوت كي تلكمون تقالات إفان آفا بمنديل عبستو كنتات أيرهان دبيتنا بزحل تغيرو بزيبو اما قدم حدا معالتي تتصليوا لومي ابدحان كنتات يازلا سلازي مليسا كيتحمما كتنقاقيو زلوا تمال مشات امونغو خان مونغوليزان انتي استفطر علو ديو نغوها مدر بطعم حميما خبدك اساتسيا ناب اكسكاليبر كيونا تغعازا اما نلوك ملخت تصحفتلو لوك نت ملخت بدنغرغرام بابو
ሓጢር ሰላምታ ተለዋዊጥና ነርና መለሰ ዘይትቀብጽ ጻማ ሊዛ እናሰዓለት ሪከርድ ገይራ ደጊማ ምስ መልእኽቲ ኣሰንያ ሰደደትሉ ትማል ናብ ክፍላ ብጥዒታ ያ ተመሊሳ ነይራ ሉክ ብውሽጡ ሕማቕ ተሰምዖ ሓደ ሰብ ከመይልዩ ብምድዋል ክሓመም ዝኽእል ብውሽጡ ሓሰበ ኣማ ሙሉእ ብምሉእ ኣብ ጉዳዮም ጣልቃ ከይኣተወት ዝናበቡሉ ዕድል ንኽትፈጥረሎም እያ ትጽዕር ዘላ ኣብ መጀመርያ ዋላ ብተዘዋዋሪ ይኹን ኣብ መንጎኦም ክትኣቱ ድላይ ኣይነበራን እንተኾነ ኣካይዶም ብኢዳ ዝቐርባስ ብእግራ ተሓኮ ክገብርዎ ምስ ረኣየት ዓቕሊ ክትገብር ኣይከኣለትን ኣይጾንሑን ሰለስቲኦም ሓቢሮም ኣብ ማእኸላይ ቤት ጽሕፈት ኤክስካሊበር ክውበጽሑ ውዕል ንኽፍርሙ ኣዝዮም እዮም ተሃንጢዮም ነይሮም እንተኾነ ኣብ ዝብጻሕ ከይበጽሑ ምስተን ቅድሚኦም ዝመጻ ጉጅለ ጅሰል ጎፍ ተባሃሉ ንሓድሕዶምን ብኣግርሞት ዓይንቶም ኣፍጢጦም ተጠማመቱ እቲ ዕድል ንሓንቲ ሞዴል ጥራሕ ክወሃብ እንታይ ደልዮም ዳሎም መጺኦም ጅሰል ብውሽጣ ሰሓቕና ሞተት ሓሰበት ሻያን ሞዴላ ከም ዝተዓወተት 100 ካብ 100 ነይራ እምበርከስ ኢላይ ደው ኢሉ ይሓቢርዋ እዊ መዓሪዳ ገሊኦም ፕራንክ ገይሮም ኺድኺዳ መጺኺ ቃላታ ካብ ክሳዳ መንባሮም ዘይሰሓቱ ስምዒት ዝደንገጸት መሲላ ተዛረበት እዛ ዓይነት ፕራንክ ኣብ ልዕሊኺ ዝገበረ ሰብ ሓደ ዓሻ ክኸውን ጥራሕ እዩ ዘለዎ ብላግፂ ከምስና በለስ ዘረብኣ ኣይቋረጸትን ወይስ ንስዕረትካ ከመልካ ኣሜን ኢልካ ከም ዝቕበል ኣይትፈልጥዮን ኢኺ ሓንቲ ምኽሪ ወስክብለኪ ስዕረት ክምቕባል ከኣልዮ ምኽንያቱ ኩሉ ሰብ ክዕወት ኣይክእልን እዩ ሓደ ዕውት እንተኾይኑ ካልእ ስዑር ስለ ዘሎ ስለዚ ሕፍረት ከይተጎልበብኩም ብኣግኡ ምምላስ ይሕሸኩም ኣማ ነቲ ብድዕ ዝነበሮ ቃላት ሻያን ሸለል ኣዚዛትሉ ብህድኣት ስቕበለት ኣብዚ ኣጋጣሚ ኢላይ ካብቲ ኣብ ቅድሚኦም ዝነበረ ኤሌቬተር ወፂኡ ናብ ጅሰል ቀረበን ክመስና በለ ተዛረባን ሚስ ሚለር እንቋዕ ሓጎሰክን እንቋዕ ብሰላም መጻእኽን ሚስተር ሰልሰን ኣብ ቤት ጽሕፈቱ ኮይኑ ይጽበየክሎ ናይ ጅሰልን ሸያንን ገጽ ሃንደበት በርበረ ተቐየረ ብዘይካ ኣብ ናይ ኣማ ኣብ ናይ ካልኦት እውን ናይ ምድንጋር ስምዒት ተረኣየ ቅድሚ ምሸት ምስ ደወለትሉ ሚስተር ሰልሰን እንታይ ከም ዝበላ ዘከረቶን እንታይ ማለቱ ምዃኑ በረህላን ኣብ ናይ ሓበሬታ ምትሕልላፍ ጌጋ ኣጋጢሙ ከም ዝኽእል ነጊርዋ ነይሩ እቲ ዝገርም እዚ እናጠርጠረ ነቲ ጌጋ ኣብ ምእራሙ ዘንጋዒ ዝመስል ንኩነታቶም ዝረኣየ ኢላይ ዘይ ከም ናይ ቅድሚ ደጊሙ ብሰጋእ መጋእ ተዛረበ ሚስ ሚለር ኣነ ሚስ ሚለር ኣይኮንኩን ጅሰል ዓይና ፍጢጣ ብሕፍረት ቃልቃል እናበለት ኣረመቶ ኢላይ መታነቲ ኩነታት ጽቡቕ ገይሩ ንኽርድኦ ነቲ ኣብ ኢዱ ዝነበረ ወረቐት እናረኣየ ተዛረበ ሚስተር ስተርሰን ንኣማ ሚለር ይጽበ ዘሎ ስለዚ ነቲ ኣብ ወረቐቱ ዝነበረ ስእሊ ኣማ ምስ ረኣዩ ኣብ ዝነበሮ ደረቐ ንስኽባ ኣይኮንክን መልሓሱ ብዘይስክፍታ ቃላት ከም ዝወርወረ ተረዲእዎ ንኣፉ ብኣጻብዕቱ ዓበሶ ኣምላኺ እንታይ ዓይነት ጌጋ ዳኣለ ይፈጺመ ይቕረ ግበርለይ ብታዋኺ ዝኣክል ክጋገዮ ዘይግባእን ጌጋ ፈጺመ እቲ ኮይኑቲ ዓይደውደው ጽንሓልካ ኤክስካሊበር ኪዋፈኛኦም ንኽትከውን ጅሰል ድዮም ሓርዮማ ዘለዉ ዋላስ ንኣማ ሻያን ሕርቃን ሓዊሳ ሓተተቶ ገጺ ላይ ኮሚደረ ተቐየረ ኣዒንቱ ንክልቲአን ሞዴላት ኣባራርየን እናጠመታ ዓቕሉ ኣጽበባሉ ቃል ዝበሃል ከምሉ ኣይከኣለን ኣብ ከምዚ ህሞት ሉዊስ ነቲ ኩነታት መፍትሒ ገበረሉ ውዕል ንኽትመሉ ሰዓት ዳርጋ ኣኺሉ እዩ ኣብ ስራሕ ምድንጓይ ናይ ክብራት ኣይኮነን ስለዚ ንኺድ ክብረትና ከይጎድል ኣማ ንጅሰልን ሻያንን ኣብ ዝነበርኦ ገዲፋተን ድሕርቲ ክመርሕ ጀሚሩ ዝነበረ ሉዊስ ሰዓበት ሻያን ስዕረተን ኣይተዋሕጠላን ንሳውን ሓውስን ጅሰል ወጢጣ ድሕሪኦም እናሰዓበት ተዛረበት ንሕና እውን ውዕል ንኽንፍርም ንሕጂ ቆፀራ ሒዝና ኣለና ኢላይ ንዘረባ ምስ ሰምዖ
بجنبارو كبلي جلج جمر رهاصو دم كوينو تسمعو مريت عفا عوت ياخد وحطو عيد سألان كمي جيري نزجي قابزي زخوانا سحبين كأرمو زغل بوشتو توات أرى لويس جسالن ماناجران كسعب مسرعية الناس حاغة تزاربة كل استوار على ركب زي عوت عيد فلتاني خنا يبلني عوت كهلو انتو خينو سعر كهلو هالو سلازي حفرات كي توقول بابكن كاللخن بعقو انت تملسكن حشاكن شيان اتا غدي ما استزاربوتو بدعق علاتنا بقى تقمت إلو مسمعاتو قاطع اب حصير غزي استفالالي درجه زلو ناي حرقان سمعيتات ارأي مش جسل كتوادادر عقم زي بلا سب لعل جسل كحريوا فصيمم يم زيكلو انت حاريوما ግን ምናልባት ኤክስካሊበር ኪው ናይ ረስ ጸገም ከያለው ማይተርፍኒው እንበርከስ አማኮ አብ ዓለም ለኻው መድረኽ ፈጽማ ደረጃ ዝብላ ሞዴልያ ሉዊስ ንሸያን አይመለሰላን አቅላ ጸቢብ ዋፈን ጠርጠር ትብል ከም ዘላ ዝርድኦ አይጸንሑን ኩሎም ተማራሪሖም አቤት ጽሕፈት ሚስተር ስተድሰን በጽሑ ሚስተር ስተድሰን ነቶም ናብ ቤት ጽሕፈቱ ዝመጹ ዝነበሩ ሰባት ቀኒዑ ጠመቶም ጅሰል ብድሕሪት ክትስዕቦም ምስራያ ሕማቅ ተሰምዖ ናብ ቤት ጽሕፈቱ ምስኣተወቱን ድሕሪ ክሳዱ እናሓሰየ ተዛረበ በቲ ተሓጋጋዝየ ዝፈጠሮ ምድንጋር ልባዊ ቅሬታ ሓተ ክፈቱ ሚስስቶን ኤክስካሊበር ኪው ንኣማደ መሪጾማ جسل نيقريتو غوسيا بقت تحتتتو او صبو اللخي مستر سرسن رؤسو بقوة عنان نغنغ ملسلا دقيم يقريتان حتتكو تحقاقازينا بهوتيل كنا خساني كنافكد علي سلامنتاي تمريت كتبرها الليدو جسل حطو عنك ملسلا تقلبت من البات اتن موادادر تاكم بعال كيتلان روبورت انتزخونا بوسان ኤክስካሊበር ኪው حما عم تسمعان بأما بمسعراغن فتصيمو زي توحطلا موادادرتي كالኦት ካብ ኮላይዶስኮፕ እንተዝኾና ንስዕረተይ ኣመልከት ሕቶ ይመጥኹውን በኣማ ግን ፈጽም ይክኸውን ዘይክእል እንታይ ፍሉይ ተውህቦ ስለ ዘለዎ እዩ ንዓይት ብምንታይ ክትበልጸኒ እዚ ውጽኢት በመሰረት መራጺት ሽማግለ ናይ ኤክስካሊበር ኪው ዝተዋሃበ ድምጽ እዩ ንትካልና እታ ዝበለጸት ኣማያ ኢሎም ከኣ ወሲኖም ኣለው ናይ ምንታይ ድምጽ እዚ ሸያን ብቁጣ ተዛረበት ምናልባት እቶም መረጽቲ ድምጾም ብጉቦ ይሸጡ አንተ ኮይኖም ከተሰከፍካ ንገረና ሚስተር ስተድሰን ኮፋ ባህሉ ማዕራሪ አተኪሩ ንሸያን ጠመታ እዚ ዓይነት አሰራርሓን አና ጥራሕ ዘይኮነ ዋላ ንትካልኩም ዓቢ ክሳራዩ ሸያኑን ዓይኑና ጠመተት ብድፍረት ተዛረበት ምናልባት ብዛዕባ በኸመይ አፈኛና ንመርጽ አፍልጦ እንተለከ ኮይኑ ንህቡብነት ቀዳምነት አይነቦኒና ብዙኾነ ምክንያት ነዚ መርገጺና አምልክት ሕቶ አይነእቶን ስለዚ በመሰረት መርገጺ ትካልና ሚስ ሚለር እታ ዝበለጸት ብቃዕቲ ኮይና ረኺብናያን ሓሪናያን ኣለና ስለዚ ስታርኪንግ ንምርጫና ብኽፉት ልቢ ተቀበልዎ ዝኣተናልኩም መብጻሕ ነበረናን ጅሰል بناين عقدتها تنافس أتنفستن بقطع تزاربتن حرياهم كنين داو حفقته تعقست مستر ستادسن تتسنققو تتصويقو تزاربه كم زغماخ عينت موديل يكونن كان حريا درك خويت تكالنا كترقصون دلاينا يكونن بزروبو حرقان جسلن شيانن مليسو غنفله شيان يغريتان كحتنون بندر تزاربتو انتاي سلز بودول كيوم يغريتا كحتت حق يتزاريبه درجة ميسستون مسناي ميس ميلر كوادادر كله اي قراربني ميسستون تبلص انت خونه حريانا عبد الرجاء طرح استمركوسه كون دلاينا يكونن قالهم منو دفو نبعلو زحجي تريو زلخ زي سنا مقبار فصيم يقبل زي كونه حرسك يخونلكا كاب درجة وصان اما بخميخم حريخوما ناي قربا وارح دحر بايتاخن تملسنا رينايوينا نفس وكف مس ميلر ساتفتو نقداو موعوي عبي مخسبن عاوتني ترخيبو نباخك ملس ميسستون ابز قربا غزي بفولي زمزغبكي عاوتن تالو منالبات انت ملستلو شفاشفتو كبيسو تتصبيا
መልስ ስለዘይ ረኸበ ቀጸለ ንናይ ኣሳዊ ባህላዊ ክዳውንቲ ኣብ ሰሜን ኣሜሪካ ዓቢ ተፈላጥነት ከም ዝረክብ ጌራቶ ከም ውጽኢቱ መጽሔት ቲኪ ብመሸጣ መጽሔት ክብረ ወሰን ሒዛ ንናይ ኤልኤም ናይ ቃል ኪዳን ብርክ ደረጃ ከም ዝውስኽ ጌራቶ እቲ ኣብ ቶፕ ማስተር ዝገበረቶ ቃለ መሕተት በተረኣይነቱ ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዑ ንካሊእ ዕሪፉ ዘረባ ቀጸለ ሚስስቶን ምስ ዝዋዳደር ዘመዝገብኪ ዓወት ኣለክ ድዩ ጅሰል ትብሎ ጠፋ እቶም ከም መሟገታ ሓሲባቶም ዝነበረት ቃላት ከም መስቀል ዝረኣዩ ሸይጣን ካብ ጎረርኣ ውጥም ምባል ኣቕበጹ ኣብ ጎረርኣ ገሃንም ዝተኣግደ ኮይኑ ተሰምዓ ኣብ ተግባር ከምቲ ተሓስቦ ዘይምዃና ምስ ተረድአት ሕማቕ ተሰምዓ ዝኾነ ብፍሉይ ዝምክሓሉ ዓወት የብለይን ብውሽጣ ተኣመነት ወላዳ ዓለም ለኻዊት ሞዴል ትኹን ብፍሉይ ከም ናይ ኣማ ዘመዝገቦታ ዓወት የብላን ንሓንቲ ካምፓኒ ብፍሉይ ኣፀዊዓ ኣይትፈልጥን ከም ተመክሮ ዘለዋ ሞዴል እዚ ዓይነት ዓወት ክተመዝግብ ማዕረክ እንደይ ከቢድ ምዃኑ ይርዳእዩ ሚስተር ስተድሰን ተዓኒዳ ምስ ረኣያ ተዛረበ እንተዳ ዝበሃል ዘይብልኩ ኮይኑ በይንና እንተገደፍክና ተመራፂ እዩ ቀድሚ ምውፃእ ንኣማ ጠመተታ ዓወታት መጻርርታ ኣብ ቅድሚ ዓይና ቅጅል በላን ነቲ ካብ ውሽጣ ክነቱግ ዝደሊ ዝነበረ ቁጣዓ ብሓይሊ ገትኣቶን ሓደ መዓልቲ ክስዕረክን ሕነይ ክፈድን እየ ድሕሪ ካብ ቤት ጽሕፈት ሚስተር ስተድሰን ምውፅአን ሕርቃን ሸያን ኣይዝሓለን ንኣማስ እንታይ ርኦም ላይ ምልዕሊ ሓርዮማ ጅሰል እታ ቀዲሙ ዝነበረ ኣተሓሳስባ ኣብ ማናጀራ ክድገም ሰምዓቶ ርእሳ ነቕነቐት ከምኡ ይትበሊ ከም ሓቂ እንተኮይኑ ልዕሊ ግምትናያ ብልስቲ ስለዚ ዝኾነ ኢለ ክምልሰሉ ዘይከኣልኩ ግን ዝተሓሳስበኒ ዘለኮ ድሕሪ ዝስዕረትና ናብ ኒውዮርክ ምስ ተመለስና እንታይ ኢልና ከምና መኽን እዩ ማናጀራ بعقل صبت تواتيرا اداو عم عند اغيرا فيدل قو تغيرا تزاربت حجون بكولايدوسكوبينا تسعرنا ازنا حجخ امو زحفري بحنت درجه زي بلا موديل يكو انت زينا لحقو سمستر كينج كفوكسيو جسل مونكو باشطنا بلا تزاربت انت هنا مخن قبر نعخ سعرك كني واغا كم زغفلت رغصنيا بدحري سعري تبقولا غيرنا كاب سراح كم تقلنت غيرنا عوت تبحلاي كتولنيا بزي مقد نسخ باما ستاركينج بكولايدوسكوب ايك تسعرن يخم ماناجرا امارات زبلو تحساب اقربت انتي كنغبريخ موت دلي زلاخي اما كندي مسغدل سغره سبيا سلازس انتي غيركي تسنابديا جسل نماناجرا بنعقد تزاربتا قدم زخونه مغبارنا مجمريا لو مشت ماناجرا من مخانو كحتاتته شيان معقرت أنا درزت بحساب طحالت جسل إذا سعرت فليز بلا مخانو تردويا قدم حجي أمونغو زن قبال التكالات بقبال الموديلات من تعوتي نيرو حجي جن بدرجة زي بلا موديلات سعرا نسمع كونا نسم كامبانيا زي تعم سعرت ورقة بعلو يفلت متصانان عزوخون واقالات بوشت حسبت إسي قداي كونان قداي كولايدوسكوبن ستاركينجني إيريك قدمي شيانا قدمو حادث سقوم تحلفه أما مس إكسكاليبر كيو وعل كم فرمت من سمع أن هزباو ركبات كولايدوسكوب نايوهانا عنقز إنكو تصحفلا عززو هزباو ركبات حاموغون أما أفنيا إكسكاليبر كيو مخانا وقعو غيروم بتزاواري جسل كم استسعرت أفلتو ناي ستاركينج ناي سنت ببنياتا دايركتر نتا عنقز مسامبو بو آيت أنحن بقت تناب جسل دولا انتاي كم زقات امون حاتته زي بحال گنزبينا كوفيرنالكي باقينالك همان زين فلت ازخلو هالكناس بامان خسعريو قسصا جسل تملسو طفا انت شيان بحرقان كم عملاق قال بلت كولايدوسكوب متحزز بحال زي بلوم ماناجرا من مخانو كيفلت كو مقدير قطقط ابيلومو مس نفسا تقطعت كل ابز اندستري زولو
ኣማኒ ጅሰል ከም ሰዓረታ ፈሊጥዩ እንተ ደኣ ከም መደበን ድሕሪ ሰዓሪቱ ብቆላ ክገብሮ ፈቲነን መሕለፍ ኣይክረኽባንን ኩሉ ሰብ ነዚ ጉዳይ ፈሊጥዎስ ከቕልበሉ ጀሚሩ እዩ ንነብሰንን ትካለንን ጥራሕን ኣብ ሓደጋ ክእትዋ ዝኽእላ ስለዚ እንተኽኢለን ንኣማ ጽቡቕ ኩምንያላ ጥራሕ እዩ ዘለወን ስለዚ ኤሪክ ቅድሚ ኣማኒ ዝኾነ ሓደጋ ምቅልዓ ዝተጓየየ ነዚ ኩሉ ኣብ ግምት ዘእትወ ጅሰል ንማናጀራ ተዛረበታ በቃ ከም ዝሃበና ስዕረትና ተጎልቢብና ንመለስ ሸያን ካፋል ማይ ፈጺሙ ዘይተዋሕጠላ ካብ መዓስዩ ኣንጻር ማናጀራት ናይ ኮላዶስኮፕ ምግጣም ልሕሊ ዓቕምና ክኸውን ጀሚሩ ብውሽጣውን ሓሰበት ክቡራት ተኸታተልቲ መደብና ሳብስክራይብ ላይክ ሼር ኮሜንት ብምግባር ከተተባብዑና ከዘክረኩም ፈቱ ክቡራት ተኸታተልቲ ስለምክታልኩም ኣዝየ እንዳመስገንኩ ኣብ ዝቕፅል ክፋል ይራኸበና ሰላም ወሰናይ